Bonjour tout le monde. اليوم بغيت نعطي بعض النصائح اللي دبلومي en génie civil وحتى الطلبة الجدد اللي يلاه غيقراو الهندسة المدنية. شنو هما لي موديول اللي تركزوا عليهم اكثر واللي غينفعوكم بزاف في لو دومين دومبلوا. اول حاجه خصكم تعلموا هي لوتوكاد. الوغ غتانستاليو لوجيسيال ديال لوتوكاد وغتبداو تخدموا به، تاخذوا دي بلان وتيليشارجيوهم من جوجل et vous devez les recopier في اوتوكاد. تشد ان بلان داكشي اللي فيه وتحاول ترسمي كما هو في اوتوكاد. راه غتلقاو في اليوتيوب بزاف ديال لي توتوريال وكاينين دي فورماسيون en اوتوكاد. AutoCAD il est facile, vous pouvez l'apprendre vous-même chez vous. Alors ce qu'il faut avoir juste un PC et la volonté. تاني حاجة vous devez enrichir votre vocabulaire en BTP. شنو خصكم ديروا؟ tout d'abord rejoignez-vous كاع les pages les groupes en BTP ديال جيني سيفيل. اي جروب ديروا ليه rejoindre اي باج سويفر عندها علاقه بجيني سيفيل بالهندسه المدنيه بالبي تي بي. الوغ ديروا ليها rejoindre باش بقى يتوصلكم الجديد. حيت هاد لي جروب هاد لي باج هادو كتلقاو فيهم دي تكنيك دو كونستركسيون، دي نوفوتي في الدومين ديال بي تي بي، دي كور اكسيتيرا. دونك غادي تستافدوا منهم بزاف. اوتر شوز فاش تكونوا كتقراو مثلا شي كور ديال البي تي بي وما تفهموش شي حاجه، قلبوا عليها. باغ اكزامبل ما فهمتيش لو شيناج، ما عرفتيش سي كوا ان شيناج، الوغ ندير لو ديفينيسيون ديالو في جوجل. اوكي، واخا قريتي مثلا ديك لا ديفينيسيون ما فهمتيش مزيان، ندير ايماج باش نشوف داك لو شيناج كومون يلي. اوكي، هذيك ليماج الا ما قنعاتكش ما فهمتيش مزيان كاع، الوغ تو بو فير اون فيديو غادي تفهم اكثر. الوغ اليوم الانترنت سهلت لينا كلشي، غير اللي ما بغاش يفهم وغير اللي ما بغاش يتعلم. بدا اول فيديو خاصكم تشوفوه في اليوتيوب هو كومون كونستروير اون ميزون. خاص لا كونسيبسيون دون ميزون تكون عندكم هنا في الراس. لي زيتاب دو كونستركسيون خاصكم تكونوا حافظينهم وبالترتيب. هذا من جهه. بالنسبه للديكسيونير ديال بي تي بي خليتو لكم لتحت في الديسكريبسيون، فين ما تفهموش شي حاجه قلبوا عليها في الديكسيونير ديال البي تي بي. خصكم تعلموا الاكسل، ما فيش شي حاجه صعيبه. ديروا اون فورماسيون في اليوتيوب ميم با 1 اور وهانتوما معلمين الاكسل، حيت غادي تحتاجوه في لي كالكول دي ميتري، غادي تحتاجوه بصفه عامه في بزاف ديال الحوايج. بالنسبه لي موديول اللي كتقراو كلهم مهمين وكلهم مرتبطين بعضياتهم وكلهم خاصكم تفهموهم، حيتاش غتحتاجوهم في الخدمه مي با 100%. مثلا لو موديول ديال البي او ال لو بيتون ارمي او زيتا ليميت. فاش غتمشي تخدم في شي بي او تي بيرو ديتود تكنيك، واش غتخدميه بورقه وستيلو بحال في ليكول؟ نو، غادي تخدميه بلوجيسيال، مي خصك تكون فاهم لو كور ديال البي او ال. نفس الحاجه بالنسبه للميتري. الميتري كتخدموه في ليكول افيك دي زيكزامبل اللي كيكونوا ساهلين. كيعطيوكم ديروا ان ميتري ان مور دو سوتينمون، مي في الخدمه غيعطيك دير ان ميتري تي سي او تو كور ديتا، ان ميتري دو ا جوسكا زد. اللي بغيت نوصل لكم داكشي اللي كتقراو ماشي هو اللي كتخدموا به 100%. الفورماسيون اللي كتقراو كتاخذوا منها غير les notions de BTP. Si tu veux apprendre le métier, tu dois l'apprendre sur le tas. مثلا في le cours ديال الميتري parmi les actes de métrie, c'est la révision de prix. Est-ce que avec une définition de la révision de prix, غادي نصوب une révision? Bien sûr que non, vous pouvez pas le faire. داكشي اللي كتقراو كيبقى théorique. Le métier que tu dois sur le tas. هذا من جهة. بالنسبة ليا لي كلي ديال اي خدمة هما لي compétences linguistiques. c'est la langue، اللغة.
وبما أننا في المغرب اللغة المهيمنة هي اللغة الفرنسية. في أغلب ديال القطاعات كتكون اللغة الفرنسية هي اللغة الرسمية في الخدمة. جو me rappelle très bien فاش يلاه بديت الخدمة كان قبل مني واحد لو تكنيسيان ومشى. qu'est-ce qu'il m'a dit mon directeur? Flan, il était un très bon mathématicien, mais toi, tu es plus meilleur qu'à lui, car tu maîtrises la langue. قال لي même un boucher peut faire le calcul. حتى الجزار راه كيعرف يحسب، يعني n'importe يقدر يدير لي calculs. Ce qui compte le plus, c'est la communication et les compétences linguistiques. Ok. لهذا اللي عنده نقص في اللغة الفرنسية يحاول يخدم عليها، حيتاش غتعاونكم بزاف يعني في الخدمة. un profil qui maîtrise la langue, c'est un profil acceptable. le côté technique ماشي مشكل، surtout بالنسبة les débutants. le côté technique, vous pouvez le développer sur le tas. راه واحد لي ميسيون بكثرة ما كتبقى تعاود فيهم ان جور كتلقى راسك كتعرف ديرهم مزيان. يعني à force de forger on devient des forgerons. يعني à force de répéter une tâche ou plusieurs vous allez les maîtriser. alors قلنا اللغة الفرنسية ضرورية في اي دومين ماشي غير البي تي بي. دونك اللي عنده شي نقص je pense que c'est l'heure pour apprendre la langue. Ou بالنسبة le côté personnalité, vous devez développer certaines qualités, faire la confiance en soi. Croyez en vous, croyez en vos compétences. On est en 2020, vous avez tous les moyens pour réussir. Il faut juste croire en vous. ما تحقروش راسكم، كونوا بوزيتيف في التفكير ديالكم، بعدوا على المتشائمين. arrêtez de fréquenter les personnes qui ont des idées et des pensées négatives. بعدوا على الناس اللي كيعطيكم طاقه سلبيه، اللي كيقولوا لكم ما كايناش الخدمه، الخدمه بالكود بيستون، الا ما عندكش المعارف ما غاديش تخدم. ça existe pas. انا نهار بغيت نستاجي قالوا لي شي وحدين كتحلمي ما غاديش تلقاي ستاج الا ما عندكش المعارف. et pourtant je l'avais fait et je l'avais obtenu par appel téléphonique. مشيت لجوجل خديت لي كوردوني ديال لي بي او تي وعيطت ليهم واحد واحد. bonjour, je suis Flana de l'école Flania. Je cherche un stage. Est-ce que vous pouvez m'accepter comme une stagiaire dans votre BET? M'a répondu le directeur. Oui, viens, marhaba. ودرت 4 ديال لي ستاج من بعد en parallèle مع القرايه. استاجيت في لاجونس urbaine, في لا مينيسيباليتي لو سيرفيس ديال لو باتيمون. استاجيت في وزاره التجهيز والنقل. لدرجه فاش بغيت نخدم لو ديريكتور فاش شاف لو سي في ديالي قال لي شكون عندك في ليطا اللي تيدخلك لهاد ستاجات كاملين. je lui ai dit tout simplement j'en ai personne. J'ai le courage, j'ai la confiance en moi, j'ai la volonté. Je crois à mes compétences. Voilà ce que j'ai. Et je vous invite, vous aussi, de faire la même chose. أنا عارفة الناس اللي كيتخرجوا من لو اف بي تي sont des guerriers et des guerrières. Vous êtes excellent sur le côté technique, rien à dire. Mais ce qu'il vous manque vraiment, c'est les compétences linguistiques. Travaillez-vous sur la langue et vous arriverez certainement. Je crois en vous et je vous souhaite un très bon courage dans votre formation et dans votre parcours professionnel. بالنسبة للناس اللي تيقلبوا على لي موديول دو جيني سيفيل راه غتلقاوهم لتحت في الديسكريبسيون مع لي زيكزامان دو باساج ديال لي غروز اوفر et les techniciens conducteurs des travaux. وغتلقاو aussi le dictionnaire de BTP. Donc si vous avez aimé la vidéo, n'hésitez pas de liker,
partager et surtout vous abonner à la chaîne.